الحمدلله ٻاويهين ساليانه سيرت النبي صلي الله عليه وسلم ڪانفرنس هاڻي جنهن جا مک مهمان اوهان جي سامهون جلوه افروز ٿيڻ وارا آهن. سنڌ جي هي روايت رهي آهي جتي سنڌ باب الاسلام آهي اتي سنڌ روايتن جي به پاسدار آهي ۽ سنڌ ان روايتن جي تشخص کي برقرار رکندي آئون هن جلسي جي مهمان چوان يا ميزبان چوان مولانا اسد الله حيدري کي گذارش ڪندس پاڻ سنڌ جي ثقافتي لونگي علامه راشد خالد مامو سومرو صاحب کي پهرائين. سامان سڀ ٽوپي به ڏي ماسڪ. رڪارڊنگ جي لاء مالڪ لونگيون ڪڍو لونگيون ڪڍو جلدي مولانا سنڌ جي ثقافتي سوکڙي لونگي قائد سنڌ کي ڪلهن ۾ اوڍائي رهيا آهن ۽ هاڻي حافظ اعظم جهانگيري صاحب سنڌ جي ثقافتي سوکڙي لونگي قائد سنڌ کي ڪلهن ۾ اوڍائي رهيا آهن. مولانا عباس جمالي سنڌ جي ثقافتي سوکڙي اجرڪ قائد سنڌ کي ڪلهن ۾ اوڍائي رهيا آهن. اسان جو ڊسٽرڪٽ ڪائونسل جا ميمبر، يونين ڪائونسل ڀائو خان پٺاڻ جا عبدالحفيظ کوسو، علامه راشد محمود سومرو صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ اوڍائي رهيا آهن. ڀائو خان پٺاڻ يونين ڪائونسل جا ڪامياب چيئرمين مولانا احمد علي خاصخيلي صاحب، علامه راشد خالد محمود سومرو صاحب کي سنڌ جي ثقافتي سوکڙي اجرڪ اوڍائي رهيا آهن. سائين عبدالسلام کوسو صاحب، علامه راشد محمود سومرو صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ اوڍائي رهيا آهن. اوهان مون کي ڏي مومن انس ميمڻ علامه صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ اوڍائي رهيا آهن. ۽ اسان جي منهنجي طرفان هن ڀٽ ڌڻي جي ڀلاري ڀونء تي هن سنڌ جي ڀلوڙ، ارڏي، نڊر، بهادر، دلير ليڊر کي هي سنڌ جي ثقافتي سوکڙي پٽڪو پارايون ٿا. هي پٽڪا هنن کي سونهن ٿا، پٽڪن جون وڙيون هنن کي سونهن ٿيون. نعري تڪبير قائد سنڌ علامه راشد محمود سومرو زنده هي جمعيت مفتي ڪي جمعيت ڊاڪٽر خالد محمود شهيد ڪي جمعيت علامه راشد محمود سومرو ڪي جمعيت مولانا محمد حسن عباسي شاهپور چاڪر والا ڪي جمعيت نعري تڪبير. سڀ مٿي اسان ڪاڏي وڃون لايو پوئتي عوام کي ته لايو نه سيڪورٽي ڇا ٿا ڪيو. سائين پوئتي جو مهمانن جو خيال ڪيو. هنن کي جو پوئتي ڪم ڏنو اهي اسان کي اچي ٿا ٻانهن ۾ وٺن. ۽ اسان جي طرفان وڏيرو الطاف جوڻيجي کي سنڌ جي ثقافتي سوکڙي لونگي پارايون ٿا. محترم وڏيرو الطاف جوڻيجو ايڊووڪيٽ صاحب جي مهرباني جيڪي اسان جي هن جلسي ۾ ڪهي آيا آهن. راشد بابا بابا راشد بابا راشد بابا او راشد بابا. ۽ اسان جي طرفان جمعيت علماء اسلام ضلعي جي امين محترم حاجي سارنگ منواڻو صاحب کي سنڌ جي ثقافتي سوکڙي لوگي پارايون ٿا. نعري تڪبير. خيال سامان.